Temaşevanên hêja dîsan em îşev mêvanê we ne digel hindek nuxbêt xwe da ve. Ez ê hinde sewala van bipirsim her kesê ku sewala min mentiqîtir cewab da ew berendê musabeqa me ya lan bîtin. Ez ê pê çepkê temaşevanan biçine xizmeta şirketkonendê xwe da destekê lê den. Belê bê zehmet ser cihê xwe rastin bira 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 bê zehmet ser cihê xwe ê bû bêjin ser cihê xwe rastin. Belê hûn gelek xêr hatine ser sera ser çawa. Şimara yekê bê zehmet xwe bide nasandinê. Belê me soz bi kane me sefer şmam şma nav xwe be min telebe xwe be. Navê te çi ye? Mehengiz bi kane. Mehengiz îbo tu gelek xêr hatî ser sera ser çawa. Şimara doyê xwe bide nasandinê. Şimara doyê xwe bide nasandinê. Gede testecîlê bide bila navê min dixwazim bizaniye. Bira. Gedê xaçan. Bira em se bernamê nen xwe bide nasandinê navê te çi ye? Navê min Nermedîn Nerîmanî. Şima şinasname dest me hejne. Nermedîn Nerîmanî tu ji gelek xêr hatî ser ser ser. Belê şimara sê kem ke. Ez Şamil im. Lê jina min Momê Şamil. Belê Şamil tu ji gelek xêr hatî. Momê Şamil. Mamê Şamil. Şamil bî, îman lê kamil bî. Belê belê. Şimara çayê? Hey Bismillahirrahmanirrahim. Gele mezgez bu, gele mezgez. Xidir tu ji gelek xêr hatî. Biya te do bida. Sıçımı xwe nekeno. Bu avle nehayî bî. Rehmet gor nebî agê qebê me Mehmetî em sava Em işte sala evlî ku dipirsîtin dêjît yek li mozelê cahilê nihe çi ye? Belê nermo kem ke. Doy xanım bigene pesiyan bigene dibêjine te çi. Seyê xeneş. Nemedîn منطقی cevap bide şumara çayê? Sabun. Sabun. بخیلی صابونا گلنان. شماره شماره سه شامپو شبنمه. آفرین. شامپو شبنم. ای رحمه شینتم. ایبو جان یک لمازله جامعه آمد چه نه جاهل جامعه آمد؟ جامعه که محمد امین دار که خوب برنامه طرفه من برنامه میم کنه برنامه رو تالا خلاص کرده دوی خلاص کرده هر بشی هر بشی دست تکی دست تکی هر وسا کو وزانی مهندس دبیجیتن کو یک لمازلت جاهلیت ما بشولیه بله دوزه همیشه سر سوالا دنی کو دپرسیتن به زحمت بدنگ بن به زحمت بدنگ بن سوالا که دن از پرسن دیجیت اگر انتخاب که دانین بوه نیتا بله افاده مولیه نه خیر سواله دیجیت اگر انتخاب که دانین ناوندا جنگا ودا و هر وسا مالا ودا اونه کی جان انتخاب کرد؟ به عظمت خدا نوازا یکیش انتخاب نکرم یه جنه که بردمه مال عادی بمبستی اگه دو من آدم پشکیان نهاده نه مدین متن انتخاب کرد یکیشان انتخاب کرد بله. تو بخواهی بجازه قبول نکرم تو قبول کرد شماره سه کم کم جنک جوی منه. جنک جوی یعنی کت جنکا خان انتخاب کرد جنک عزیزن بله یه جنکا خان انتخاب کرد کم که شماره چای به زحمت بدنگ بن شماره چای خودم جنک چنینه هر کسی که ببیده جنکا منو از این پونیه بگم کور جای خودم ماشاءالله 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 اجازه بده ابراهیم گردنا ترانگی بری ده ده خورده جدیده بله دنگ بر نوبت ها مهندس ابراهیم مهندس مرجین پرازه بشم من من طرف خوبه من طرف من کی خوبه من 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 خوبه گناه خوبه من حکیمان خوبه خیلی همه خیلی دوست منه من طرف خوبه سلام جواب بده. من حاصل خوبه سر جو دوی تولو خلاص کرد. ده. دست ابراهیم نه بخچه تو حاجی می‌کنم. بله مهندس ابراهیم دیجیتن کو. چگه برای همیان. دست که با مهندس ابراهیم میدن. دستانشتن. ابراهیم اگه تجربه کبیتن تی نابنده جنکا خوا مالا خوا کیشان انتخاب که؟ خودم خودم دلان می‌خواست. نای جنکا تا دیلانه؟ بله. بله بله نای جنکا ابراهیم دیلانه. دیجا از دیلان انتخاب کم هر بجی با ابراهیمه. همه بشنه سر سوالات دنه کد بیجیتن. Ew muhebbeta aliyê ve de ku jinikê tête kirinê çi ye? Belê çar kem ke. Xwedê rûyê min wa reş e neşim bîjim. Gede xançan. Belê kem ke şumara sê nobeta şumara sê. Heme tiştına cemaetê de nabêjî. Şumara sê. Şerm e. Herdî memo de dijî mêxanê ew dest şoyekî bînim ecizî reho min. Her bijî tu çay bo jinka xwe dibey. Belê xalê şamil bo jinka xwe çay dibe gelek baş e. Em bişne ser şumara didê. Xalê Nermo. Xalê Nermo bê zehmet cevaba salan bide. Çi cevab min çûne çi jina min çûne. Muhabbet ne zote mikem. Belê mühendis İbrahim cevabı bide me. من normalde bir kolay İsa dostan tayiz ke. E be ay. من من جمعه که گفتم من من تاراز می‌کنم من که طرف باید حکیم مسلمان حکیم حکیم می‌زنم که من Her bijî. این طرف باید می‌کنم استفاده دستوری می‌کنم Temaşayanên hêjan. برنامه خلاص کرده دوی خلاص بودم Destekî bo İbrahimê lê de. İbrahim dibêjitin. و گیرین خوبه می‌کنم İbrahim dibêjitin ez bo teheluda jinka xwe talarekê bigim û vê surprise kem. Ama jingana ببخش آقا گل آقا روی نه جسمه نه مثلا امن دکمه چه نروه دو بی کنترل خاموش کرد؟ Bila her kesê heq heye ba xwe برنامه خاله نمو خاله نمو te hed da xwe hat. اجازه بده دا. گده به سینا به گوی پم نازکه درده و شیه Em bişne ser سوالا کردن سر سوالا کردن. Rengi قابل نکرد. Em biş- خدا دزانه بینا پزگال هی بیش می در چی کرد. برا em bişne ser سوالا دن. بله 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 سرجی خور مهندس مهندس سرجی خور راسته سرجی خور راسته. ما te gelate dersxandiye ha. خاله شامل به زحمت بدنگ به. سوال ده بیجیتن کو رابطه و دگل دنیای مجازی دا چی چانه؟ عین بینا رابطه که جسمی بی جسمی جسمی گل مجازی یا مجازی نه حاجی که من آزش کم هستم حد و امام خرج من واتساپ دار دایناسور بی چه بی این اینستاگرام. خاله نرمو. خاله نرمو. خاله نرمو. شما را چای به زحمت خدا چوی که دیگه اقتصاد که حتی من رویی ببی. رویی و روی روی متلاشم دست بیده. ماشاءالله تو گل فضای مجازی دا داخویتن گل فضای مجازی دا داخویتن تماشاهان نژا گل تشتک عجبه کم که شما را سه خدا اگر جهگ بشتی داشتی نبی گله خوشه اما گله جده جهگ بش نه رو. بله اولش قصه که کلا منطقی بود دیجیت نا فضای مجازی دا جگبس هی بله تماشاهان نژا از قصه قبول دکم کم که ابراهیم نماز کلاه بشیم امانت جان. خدای بی امانت خدای بی دیسا داستان خاله نرمدین به زحمت من کنم من شما رو من گرفتم من شما رو گرفتم که گفتم من ترک می‌کنم خیلی دوست می‌کنم خیلی دوست می‌کنم خیلی دلان خیلی دوست می‌کنم من شما رو خوبم ده طرف خوبم من شما خیلی دوست می‌کنم دلم به خواستگار می‌کنم اصلی می‌کنم ده بله مهندس بله بله وقت مکی من دستکی بولیدن هر بجی هر بجی دستکی بولیدن دستکی بولیدن سوال کردن اجازه بپرسم که سوال آخری کیه ده بیجیتن کو سوالا که حسانه به هر حال زحمت ندم نه از سوالا که حسان باید پرسم ده بیجیتن بوکا باران چیه؟ بکا بانه بکا بله. بانه اجازه آمانا اجازه بدن از بخش بکا بانه خاله نمده دستش که بجام باشه. دخوازه جواب بده بله. دست خود دانیست زنگیجه بله بدون این که از بیش متا جواب بده جواب بده جواب ندم اگه کنگ ما گود پاشانه باشه سالا خمیشه بوکا باران چیه؟ بله کم که دست خوراک بکا بانه ای رحمت گورا بانه به جنای من به گناه بوگل کتان بی اینجا مثلا نه دو ازش بی دو ازش ما کتان اینو کل که بانه که اینا حق قدر زودانه بانه نه، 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 نه. شما را- خاله شامل کم که بوکا بارانی باران جنای من بو گه هنوش اشانم. نه نه چهار از این جنی که اگه بینه نوعی باران بی کیپ ده بوکا می بینی بوکا باران. این کنه با شرفاتن مهندس اه، بوکا باران چیه؟ Buka baran çiye من دزم؟ من؟ بله. تمام میشه کلاه شما ایشا یه ایشان دیگه. من این کلاه بودم که دلانه خوشم من. بیتا کل پشتی آدم زب که کلاه نامده من پول دادم بشم. این عقلش این است. من طرف خوشم من طرف خوب تکی من زب که داده بگی کلاه خدا که مقام که ساوجه می‌کنه دلانه خیلی خیلی دوستانه قابل بله مهندس زیبو دیجی دست و هر جا رقم بکن هر بشی با مهندس زیبو و و و ام گیشتن داویا برنامه از تشتکی بجما و به زحمت خال نمدین به زحمت مطالعه خواب نسه که فقط بخ... بگن ادامه ناده. ده خوب جواده. از به سعاده نه آمان نه اون به سعاده نه سعادت همی شخصیت های اجتماعی همه همی دانشمند دانشمند. خاطر بینا منی از این تبکه من این که یه دم درس. آه.